رات سهائي ڀونء، سئين پٽين وو پنڌ، هلندي حبيبن ڏي، ڪرها موڙ م ڪنڌ، ٻنڌڻ سوئي ٻنڌ، جو پهچائي پرينء کي. اياز، تون، تون هتي؟ تنهنجو ڇا وڃي؟ مان هتي هجان يا جهنم ۾، تنهنجا ته سڀ مطلب پورا ٿيا نه؟ اياز، مون کي لڳي ٿو ته تون مون کان ناراض آهين. قسم بخدا منهنجو ڪنهن جي به دل آزاري ڪرڻ مقصد ڪونه هيو. ته باقي هي ڇا آهي؟ منهنجي دل کان پڇ. منهنجي دل جي اندر ڪربلا متي پئي آهي. منهنجو سڪون چين سڀ برباد ٿي ويو آهي. بلو مون سان سائين منهن ڳالهائي ڪونه ٿي. واهه دوست واهه. تون هڪ عام عورت جي عشق ۾ پنهنجي دل کي دوزخ بڻائي ڇڏيو. اياز تون پنهنجي دل جو قبلو درست ڪر. هينئر جو هينئر جنت ٿي پوندئي. ته ڇا منهنجو بلو سان عشق سچو ناهي؟ ڪير ٿو چوي ته تنهنجو عشق سچو ناهي؟ پر اياز، هڪ عورت سان عشق مرد جي منزل ناهي. سڀ ڪجهه ملڻ کان پوء وري ڪنهن ٻي عورت جي تلاش ۾ لڳي ويندين. حاصلات موت آهي ۽ مرد جي دل هڪ جڳهه تي ٽڪاء ناهي ڪندي. ان ڪري هوء سامت ۾ ناهي هوندي جيسيتائين پنهنجي اصل سان نه ملي. اصل؟ اصل ڪير آ؟ اياز، دل جو بند دروازو اصل آڏو ئي کلندو آهي، جنهن کي اڪثر دنيا وارا بند ئي رهڻ ڇڏيندا آهن. مون کي تنهنجو ڏک ٿو ٿئي ته تون عام ماڻهن وانگر هڪ دنياوي عشق جي چڪر ۾ اچي خوامخواه جون شاعريون ڪيو پنهنجي دل پيو وندرائين. ان جو مطلب ته مان شاعري به نه ڪيان. ڪم جي ناهي اياز. ان مان ٻه مطلب ٿا نڪرن. يا ته تون اهڙي قسم جي شاعري ڪري پاڻ کي ريجهائين يا ته شهرت جو جن تنهنجي مٿان سواري ڪرڻ ٿو چاهي. شهرت ماڻڻ ۾ ڇا آهي؟ شهرت ۾ ئي ته آفت آهي. گمناميء جي راحت جي توکي ڪل ئي ناهي، تڏهن ئي ته تون ان شهرت جي چڪر ۾ ڦاٿو آهين. ڏس اياز، ان بلو واري عشق جي مشهوريء ۾ تون ڪيترو خوار ٿيو آهين. بازار ۾ ڌار، دوستن وٽ ڌار، ايتري حد تائين جو تون پنهنجن دوستن کي به دشمن سمجهڻ لڳو آهين. منهنجا دوست، تون پنهنجي سچي مالڪ کان ٻاجهه ۽ مهرباني طلب ڪر. اياز، ان کان پوء توکي ٻئي ڪنهن جي به ڪاڻ ڪڍڻي نه پوندي. ڏس اياز، حضرت نوح ۽ حضرت موسيٰ عليه السلام جي لاء پاڻي مددگار ٿيو ۽ حضرت ابراهيم عليه السلام جي لاء باهه باغ بڻجي وئي. اها ڪنهن جي عنايت ٿي؟ ڪنهن جي عنايت ٿي اها؟ ان عنايت ڪرڻ واري جي عنايت جو منتظر ٿي ته اهو دل جو دروازو کلي پوندي. هو ته پنهنجن سچن عاشقن جو سڏ ٻڌڻ جي لاء هر وقت تيار آهي. هاڻ بلو کان پوء مون کي چريو ڪندين. مون کي تنهنجي سوچ تي افسوس آهي اياز ته تون مالڪ حقيقي کي ڇڏي ڪري هن دنياوي عشق جي چڪر ۾ پاڻ کي خوار ڪيو اٿي. توکان بهتر ته هوء بهار بانو آهي جيڪا پنهنجي زندگي جون سڀ بهارون ڇڏي ڪري اڌ رات جو پنهنجي پرينء کي پرچائڻ ۾ مشغول آهي.